اس نے اپروں لانا ہے چھلکا۔ اے اساں اندروں اجازت گھنی آئے ساں کہ اساں اتھا جیہڑا ہے نا اسی توڑی سکنے آں یا نہ توڑی سکنے۔ تے اے جیہڑا ہے نا، ہوئی گیا۔ مطلب جیہڑا ہے نا، لگدی ہے۔ بندہ۔ اتنی دیری وچ تاں بندہ بکرا ذبح کری، کوئی کھائی تے فارغ کری، انہیں انہاں کول لیچی نہیں جا کون۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج اساں موجود ہاں چھترو نے مقام پر۔ او ایک باغ ہے تے چاچے نذیر ہوراں نا باغ ہے۔ اج اساں جیہڑا تساں کی دسنے واسطے آئے ہاں باغ، او ہے لیچی نا۔ پچھے درخت ہے، لیچی تقریباً جیہڑی ہے او تیار ہو چکی ہے۔ تے اساں کی پتہ لگا سی تے اساں آخیا چلو تساں کی وی نال چیک کراں تے نال لیچی دساں۔ تے لیچی جیہڑی ہے نا او اس طرح نی فل تیار نہیں ہوئی ہے۔ تے جیہڑی فل تیار ہوئی سی انہاں تقریباً جیہڑا ہے نا او لائی گھندی ہے، کیونکہ اساں شام نے ٹائم اتھے آئے ہاں تے او صبح صبح انہاں اتاری گھندی ہے۔ تے تقریباً اس طرح نی جیہڑی لیچی ہونی ہے نا سوئی، او ہونی ہے تیار۔ اساں تساں کی جیہڑا کھوئی تے دسنے آں، اس نے اپروں اساں لاساں اے والا چھلکا، اے تھوڑی ہوئی گئی ہے زخمی، پر جیہڑا نا فیر وی اساں جیہڑا نا اسی تیار، اس نے اپروں لانا ہے چھلکا۔ اے اساں اندروں اجازت گھنی آئے ساں کہ اساں اتھا جیہڑا نا اسی توڑی سکنے آں یا نہ توڑی سکنے۔ تے اے جیہڑا نا ہوئی گیا، مطلب جیہڑا نا لگدی ہے۔ اتنی دیری وچ تاں بندہ بکرا ذبح کری، کوئی کھائی تے فارغ کری، انہیں انہاں کول لیچی نہیں جا کون۔ اساں آرام نال کری رہے ساں کہ کوئی زخمی وغیرہ نہ ہوئی جائے۔ تے ادریس صاحب نے شاپر نال آندا ہویا۔ اے آخنے چلو اتھا تاں کھانے پے آں، کوئی نال گھنی جلاں گھرے واسطے وی۔ جی ادریس صاحب، لیچی چیک کیتی اساں؟ بڑی مٹھی، مزے نی ہے راج صاحب، بڑی مٹھی لیچی ہے۔ کوئی فرق محسوس ہویا بازاروں جیہڑی گھننے آں یا اتھوں جیہڑی ہے؟ کیا فرق محسوس ہویا؟ یقین کرو کہ بازاروں کدے گھندے ہی نہیں، پتہ ہی ہن چلیا لیچی وی ہونی ہے کوئی۔ نہیں، پتہ ہی لگا کہ پہلوں کدے لیچی نہیں کھادی، اس واری جیہڑا پتہ لگا کہ لیچی وی پھل لائن کوئی چیز ہے۔ تے باقی جلنے آں اگے، تساں کی ہور وی چیک کرانے اتھا کہڑے کہڑے جیہڑے نا پھلاں نے بوٹے لگے۔ دوستو، اساں جیہڑا نا لیچی نے پار سامنے بوٹے لگے سن امباں نے، تے او تساں کی چیک کرانے آں۔ تکو بہوں خوبصورت جیہڑا امب لگا، اسی جیہڑا امب ہے چونسا امب ہے، بہوں اتھا پھل اسی امبے پیا ہے ماشاءاللہ۔ تے اے وی چاچے نذیر ہوراں نے باغ وچ، مطلب کافی انہاں جیہڑا مقداری بوٹے لائے ہوئے، مطلب مختلف پھلاں نے۔ تے پچھے اس نے لگایا ہویا ہے تقریباً اے جیہڑا ہے نا نسوڑے نا بوٹا۔ اس طرح پھل نہیں لگا کیونکہ اس نا ہن جیہڑا سیزن اینڈ ہوئی گیا۔ اس تو بعد آڑوآں نے جیہڑا نا بوٹے سن، اس نا وی پھل جیہڑا نا پکی چکیا سی، او وی ختم ہوئی چکیا ہے۔ تے باقی اگے تساں کی ہور چیک کرانے آں کہ پھل تکنے کہ جنہاں لگا دا، او چیک کرانے آں۔ جی، اے تاں اگے امبے نا بوٹا ہے، تے چلو ہن اگے جلنے آں، تے اگے جیہڑے تک چیک کرنے آں کہڑے کہڑے بوٹے لگے ہوئے۔ تے اگے پتہ لگا ہے کہ انجیر نا بوٹا ہے، او وی تساں کی چیک کرانے آں، جس نا ذکر قرآن پاک وچ وی ہے، او چیک کرانے آں تساں کی اس نا پھل وی۔ تے او ایک خشک میوہ وی، اساں سکا وی کھائی سکنے آں، تے اسی جیہڑا تازہ وی کھائی سکنے آں۔ تے جی آئی جاؤ۔ دوستو، اساں پہنچی آئے آں انجیر نے بوٹے کول، تے اے انجیر نا بوٹا ہے، اس نال میوہ لگا ہوا ہے، کشمیری میوہ۔ تے اے جیہڑا ہے نا، اس نال کچے جیہڑے لگے، او پکے نہیں ہے جا انجیر۔ اے نال ایک پکا ہویا، اساں تساں کی کھوئی تے اسی دسنے آں کہ انجیر کہہ جا ہونا ہے۔ اندروں چیک کرانے آں۔ اے جیہڑا نا پکا ہویا ہے بالکل، اے اندروں اس طرح ہونا ہے۔ تے اسی چیک کرنے آں، اس نا ذائقہ کہہ جا ہے۔ بہوں ہی مزیدار ہے، مٹھا ہے۔ تے تساں وی اسی ٹیسٹ کرو۔ اگر ٹیسٹ کرنا تو چاچے نذیر ہوراں نے باغ وچ آئی جاؤ، چھترو وچ۔ تے باقی اگے جلنے آں، ہور بوٹے چیک کرنے، ہور کہڑے کہڑے اتھا بوٹے لگے ہوئے۔ ادریس صاحب ساڑے نال ہی ہے، ایسے ہی چیک کرنے۔ جی، اگے اس طرح جیہڑا ہے نا ناشپتی نا بوٹا سی، جسی اساں اپنی زبانی ناک آخنے آں۔ ادریس صاحب نے جیہڑا ناک کھوئی جاندی ہے۔ اے پکی وی ہے ادریس صاحب، کچی ہے؟ ٹیسٹ کری باؤ نا۔ ٹیسٹ کری بانے آں۔ تساں ٹیسٹ چنگا کرنے آں۔ ہر تساں جیہڑا پھل ٹیسٹ کیتا ہے اج۔ بے صدقہ کرا، بہوں مٹھی آ۔ ناشپتی وی مٹھی ہونی۔ مٹھی ہونی نا۔ ایک خشک نہیں ہونی ہے۔ نہیں، نہیں، مٹھی ہونی، مٹھی نے وچ ٹیسٹ ہونا ہے۔ اے جیہڑا دسو جی، اے ناشپتیاں لگیاں ہوئیاں، جے فل تیار نہیں ہے۔ اے کچیاں ہی آں۔ ادریس صاحب نے جیہڑی کھادی ہے، کچی سی ہے۔ اس نے اگے جیہڑے، ادریس صاحب، ایک کیسا بوٹا ہے اگے؟ اس کی اساں اپنی زباناں وچ تے اس کی آخنے ہونے آں، اے، ملوک۔ ملوک۔ لیکن اس کی جاپانی پھل وی آخیا جانا۔ اے سوہا ملوک ہے نا، جس جاپانی پھل آخنے آں۔ فی الحال سبز ہے۔ اے کچا کھاؤ تے کیا ہونا ہے؟ کچا کھاؤ تے اندر جیہڑے کیڑے نے صاف ہوئی جانے۔ اے تساں کچا کھاؤ نا تاں تساں جے کھادا ہونا نیچے نہیں ڈھلن گیا، کیونکہ اتنا کھبلا ہونا ہے۔ اسی جیہڑا صحیح پکا ہویا ہے تاں بندہ کھائے تاں اس نا ٹیسٹ ہونا ہے۔ کافی جیہڑا اس نا پھل لگا ہے، تے بوٹا وی جیہڑا ہے نا کافی تگڑا ہے۔ اے او بوٹا نہیں جا، کیا کرنا؟ چک مارنا۔ جی، اس نا بالکل جیہڑا کنڈے شنڈے کونی ہے۔ اے او بوٹا نہیں جا چک مارنا، اے او بوٹا ہے جا پھل دینا۔ اے اسپیشل کشمیری پھل جی ہے۔ ساگر صاحب اساں چیک کرائی رہے چاروں طرف سوں، کیونکہ ایک ایہا واحد بوٹا ہے جس نا چنگا پھل لگا ہے۔ انہاں نوں بہت جی۔ جی۔ باقیاں لگا ہے، پر اس نال جیہڑا تھوڑا کم لگا ہے، کیونکہ گرمی جیہڑی ہے کافی پڑی رہی ہے اس ویلے۔ اے دیکھو جیہڑا نا گرمی نی وجہ سے جیہڑا نا کافی جیہڑا اے ہن پیلا ہوسی۔ پیلا ہونا پیا۔ پھر سوہا ہوسی نا۔ ٹھیک ہے جی، ساڑی جیہڑی ہے نا ویڈیو ساڑی اتنی سی، اے کمپلیٹ ہو چکی ہے۔ تے تساں چاہنے اجازت اپنی ٹیم نال۔ اللہ حافظ۔